اللہ دے نبی دی عزت دار دھی اپنے خالق دا صدقہ اپنی بارگاہ عصمت و طہارت وچ قبول فرماوے. اور اے گھر اے وہڑا ہمیشہ وستا راوے، اے سید دا سایہ ہمیشہ قائم راوے. اے جتنے میرے بزرگ میرے نوجوان بھیرا ٹورا ہے، او بزرگاں دے سائے قائم راویں اور جوان جوانی مانیں. اللہ بھاویں جڑیاں حسرت لے کے آئے ہو، پاک شبیر دی دکھیا ماں پوریاں کر کے ٹورے. آمین. سارے آکھیا کرو اللہ میرا آخری حجت دا ظہور جلدی ہوئے، بارواں امام جلدی آوے. امت موجود ہیں بیٹھے، لیکن سالوں ساڈے نصیب وچ اے وی کرن کہ اسا مولا دی زیارت کرو. ساری مین خواہش دعا اے، اور میری دلی دعا ہے میرے کول اس تو وڈا خدا بہتر جان دے اور کوئی واسطہ نہیں کہ میرا مولا تینوں واسطہ ہے پاک علی اکبر علیہ الصلات و سلام دا، تینوں واسطہ ہے کمرے بنی ہاشم دا، تینوں واسطہ ہے مظلوم حسین دے ہتھاں دا، تینوں واسطہ ہے پاک رسول دا، تینوں واسطہ ہے عزت دار بتول دا. اسا روندی اکھ نال سارے عزادار تے میں مظلوم دا چھوٹا جیا مدہ خان نوکر، اے میری مسکین دی عزت جڑی ہے یہ رکھی کہ میں یہ دعا پیے منگدا. اگے بھی میں جڑی دعا منگدا پوری ہوندی ہے. سید جان حسین شاہ ڈاکٹر صاحب قبلہ دے فرزند مالک، انہاں نوں امتحان وچ پاک شبیر دے امتحان دا واسطے ہی کامیاب و کامران کر، اعلی نمبراں دے وچ اعلی پوزیشن وچ سیدزادہ کامیاب ہو کے آوے، یہ خبر ملے. دیکھو وہ کامیاب ہو سی جتنا وڈا بن سی نا، حسین دی عزاداری اتنی ود سی. عزادار باپ دا بیٹا ہے، ٹھیک ہے ڈاکٹر صاحب؟ میرا دل مطمئن ہو گئے کہ یہ دعا قبول ہو گئی. ٹھیک ہے، چونکہ وارث بیٹھے نے وارث نے قبول کر لئیے، اس تو اگے واسطہ ہور ہے ہی کوئی نہیں. ایک ہور میں دعا منگدا کہ اے مومن حسن رضا بیمار ہے، جرار حیدر وہ بیمار ہے، ہور جڑے عزادار بیمار ہیں، رت رومن والے امام دا صدقہ مالک انہاں نوں شفا اور طویل زندگی عطا فرما. ایک میری بہن دی منت آئی، میری ماں یا بہن ہے، ٹھیک ہے، انہاں منت منی آئی، وہ لے کے آئے بال نو تے جھولا بنوا کے آئے. مولا اس دی زندگی دراز فرما اور انہاں دے نصیب ہوئے، اور بیٹے ماتمی زیادہ تو زیادہ سانو ماتمیاں دی لوڑ ہے نا، وہ عطا کر. مالک انہاں نوں وستہ رکھے، اور تساں محرم تو بعد دیکھ دے ون جائے جس جس بندے واسطے میں جڑی جڑی دعا منگی ہے. یہ ہو ہی نہیں سکدا کہ میرے اٹھے ہوئے ہاتھ جڑے کدی خالی آویں. ٹھیک ہے، جنہاں نوں اولاد نہیں اولاد مل سی، جنہاں دے پتر نہیں پتر مل سن. رزق دی دعا میں کدی کیتی نہیں، جڑے تنگ دست ہو اتنا لنگر مل سی تانوں تہاڈی سوچ تو زیادہ. آخری حجت تشریف لایا میں، میں سمیت ہر عزادار میرے مالک امام زمانہ میرے وارث امام زمانہ دے حفظ و امان چوے، اور میرے پاک مرشد نگاہ بادشاہ دا سایہ قائم راوے. دعا دی قبولیت واسطے صلوات سارے پڑھو چے آواز میں. میں پہلے دن بھی ایک عرض کیتی ہے، اج بھی عرض کرتا پیا کہ
بڑے بڑے سونے لفظ، بڑے عزت بھرے لفظ، جناب دے ذوق ریشم دی نظر کرن لگا. دیکھو اگر کسی دی عظمت دسی جائے پہلے تے بعد وچ مصیبت دسی جائے پھر زیادہ پتہ چل دے کہ کیڑا وڈا ہائی تے ایدے تے اے مجبوریاں اے مصیبتاں آئیاں. سیدے انہاں دیاں جتیاں میرے سر تے ہن، میں عقیدے والا بندہ ہاں. سید ایک دن دا وی اے میرا باپ اے، سیدزادی ایک دن دی وی اے میری ماں اے. ٹھیک ہے، انہاں دے حکم دے مطابق میں جناب دے حجرہ ذہن دی چار دیواری نال معتبر تے مہکتے ہوئے پاکیزہ تے روشن اور خوبصورت عزت بھریاں لفظاں دیاں تصویراں آویزاں کرنا چاہنا. کیا بات ہے، کیا بات ہے بھائی، کیا بات ہے تیرے ادب دی. میں بسم اللہ آؤ پہلے لفظ تو لے کے آخری لفظ تک مکمل دی مکمل مجلس باب الحوائج پاک علی اصغر علیہ الصلات والسلام تے. اگر ساری گل کرنا ڈاکٹر صاحب ممبر حسین تے کھڑا امام زمانہ دے سامنے گل کر رہے ہیں، اگر ساری گل کراں تے ڈیڑھ گھنٹہ تے لگ دے، لیکن محرم دے ٹائم وچ مجبوری ہوندی ہے، اگے جا کے نوکری دینی ہوندی ہے. آؤ اصغر دی عزت دار ماں کہ پہلے خدا نے اس کو حسین گھر عطا کیا. جاگنا ہے، جاگنا ہے. پہلے خدا نے اس کو حسین گھر عطا کیا، شبیر سا جہان میں شوہر عطا کیا. جاگ دیا ہم نے، جاگ دیا ہم نے، بولو حیدری. شبیر سا جہان میں شوہر عطا کیا، اور کرب و بلا کی جنگ کی فتح کے واسطے اللہ نے اس عظیمہ کو اصغر عطا کیا. اصغر کی جبی پر تو وفا لکھی ہوئی ہے. بزرگو میں جاننا شورا وچ بیٹھن، میں پوری توجہ چاہنا کہ اصغر کی جبین پر تو وفا لکھی ہوئی ہے، ابرو ہیں کہ سیدہ کی دعا لکھی ہوئی ہے. ابرو ہیں کہ سیدہ کی دعا لکھی ہوئی ہے، ہاتھوں کی لکیروں کو ذرا غور سے دیکھو، اسلام کے دشمن کی قضا لکھی ہوئی ہے. ہاتھ بلند کرو. بسم اللہ، بسم اللہ. ہاتھوں کی لکیروں کو ذرا غور سے دیکھو، اسلام کے دشمن کی قضا لکھی ہوئی ہے. جیڑیاں چار سترہ سنان واسطے میں گالی شروع کر بیٹھا، آخری حلالی تک پوری توجہ پڑھ کے دیکھو. کربلا کیا ہے؟ یہ میری دھیان، میری اپنی دھیان ہیں جڑیاں. ٹھیک ہے، میں پانچ دھیان دا پیو ہاں. یہ پہ میں کو آدیاں کہ اساں ترے بھیڑی ہیں، ساڈا بھیرا کوئی نہیں. میری دھیان تے آدھی نا سن پانچ علم ڈیسوں. اگلے سال انہ دی ماں دی جھولی چ پتر ہو سی. میری ڈیوٹی جتھاں بھی لگے، اتھاں ہووے یا جتھاں ہووے، انہ دی جگہ تے پانچ علم میں آپ دے ساں. یہ نیاز ہے پانچ علم اے دے سن، تے پانچ علم انہ دی جگہ تے
اگر میری زندگی رہی میری زندگی وفا کیتی پنج علم اپنی دھیاں دی جا تے منت دی طرفوں میں نہیں دے سکاں جنہ چار سترہ واسطے میں گل کیتی ہے سر چاہو کچھ حاصل ہو میں شاعر ہاں نا میں چاہنا کہ پتہ نہیں میری اگو زندگی نہ ہوئے یا ہور کسی عزادار دی زندگی نہ ہوئے میں تانوں اس عشرے دے وچ اتنا کچھ دے جاواں کہ تانوں صدا اجاز جھلوی یاد آندا رہے ٹھیک ہے پڑھ کے دیکھو ہن تاریخ ویکھنی ہے پڑھ کے دیکھو کہ کربلا کیا ہے ورنہ آنکھوں کا فائدہ کیا ہے ورنہ آنکھوں کا فائدہ کیا ہے حسین نے ہتھاں تے چایا ہویا نا تے مسکرا کے آدھا کیڑی گل ہے ورنہ آنکھوں کا فائدہ کیا ہے ہوتا مرحب ہن ایک لفظ آسی کچھ ہن لفظ کچھ دا مزہ لینا ہے میرے شاعر بھائی جڑے بیٹھے ہو بابا جی بزرگو بھائی جان توجہ بولے پڑھ کے دیکھو کہ کربلا کیا ہے ورنہ آنکھوں کا فائدہ کیا ہے ہوتا مرحب تو کچھ مزہ آتا بولے اصغر کے ہرملا کیا ہے او ہو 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 دو میں ہاتھ بلند کرو حیدری ہوئے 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 میں پہلے عرض کیتا نا کسے معصوم تھے انہاں دے کسے نوکر تھے بلکہ زندگی کدی وفا کیتی کوئی بندہ آکھے نا کسے نبی دے مکمل مضمون شہادت تک ہر شے پڑھ باندھ نوہے ربائی نال وہ اس نوکر واسطے کوئی مشکل نہیں کیونکہ میں سیدہ نو منے ہیں سوچے یا نہیں ٹھیک ہے علی اصغر دی عظمت دا ایک قصیدہ پڑھنا چاہنا لو جی پہلی سطر تے فرد اولا تے غور کرنے پھر فرد ثانی تے غور کرنے میں توجہ چاہنا راحتیں جس میں پائی ہیں دینے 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 راحتیں چاہت کرو حیدری راحتیں جس میں پائی ہیں دینے ایسا دامن ہے اصغر حسین کا بولو سارے بولو میں عالم دی قسم ہے وارث موجود ہے وارث دی قسم ہے میں اس ویلے دکھ لگ دے جڑے ویلے مومن یا علی جھوم کے لہک کے مست ہو کے نہیں آ دے صلوات و سلام انتہائی توجہ چاہنا راحتیں جس میں پائی ہے دینے راحتیں جس میں پائی ہے دینے راحتیں جس میں پائی ہے دینے ایسا دامن ہے اصغر حسین کا او لفظاں دی نشست و برخاست اس تے غور کرنا ہے لفظاں دا عریض الجسا لفظ عریض الجسا طویل القامت ذہین فہیم خوبصورت مہک دے ہوئے خوددار عزت والے ہیں
میرے پہلے پہلے شیر تے غور کرنا ہے. میں قلم نے پوچھا کہ پاک امام حسین علیہ الصلوۃ والسلام دا علی اصغر کتنی عزت دا مالک ہے، کتنی شان دا مالک ہے، اس کا کوئی کارنامہ؟ میرا قلم پکار کے گل کیڑی یاد ہے، یہ کم سنی میں ہی حسینی انقلاب ہے. سارے بولو حیدری، کم سنی کم سنی، انتہائی توجہ چاہنا، یہ کم سنی میں ہی حسینی انقلاب ہے، یہ کم سنی میں ہی توجہ اگلی سطر انقلاب ہے، اس نے کیا یزید کا خانہ خراب ہے. یار اونچا بولو اونچا، اب آد رہا ہوں، اس نے کیا یزید کا خانہ خراب ہے، اس نے کیا یزید کا خانہ خراب ہے، اس نے کیا یزید کا خانہ خراب ہے. معصوم عیسیٰ موسیٰ بھی ہے پر اجاز یہ معصومیت کے دہر کا عالی جناب ہے، معصومیت کے دہر کا عالی جناب ہے، معصومیت کے دہر کا عالی جناب ہے. لوگوں میں اس کے حسن کی کیا منقبت لکھوں، لوگوں میں اس کے حسن کی کیا منقبت لکھوں، جس کو پڑھے حسین یہ ایسی کتاب ہے. بولو اللہ اکبر اللہ اکبر، جس کو پڑھے حسین یہ ایسی کتاب ہے، جس کو پڑھے حسین یہ ایسی کتاب ہے، جس کو پڑھے حسین یہ ایسی کتاب ہے. قرآن میں وجہ سورہ کوثر ہے بن گیا، قرآن میں وجہ سورہ کوثر ہے بن گیا، یہ گلشن بتول کا کم سن گلاب ہے، یہ گلشن بتول کا کم سن گلاب ہے، یہ گلشن بتول کا کم سن گلاب ہے، یہ گلشن بتول کا کم سن گلاب ہے. اس کی نگاہ دین کو عالی بنا گئی، اس کی نگاہ دین کو عالی بنا گئی، اس کی ہنسی یزید کو گالی بنا گئی. ہاتھ بلند کرو، چمن چمن گلی گلی، سارے بولو سارے بولو سارے بولو، مل کے نعرہ حیدری بولو، آباد رہو، پھر پڑھو بھائی لکھوار، آباد رہو آباد رہو. کی میں بھائی اس کی نگاہ دین کو عالی بنا گئے، اس کی نگاہ دین کو عالی بنا گئے، اس کی ہنسی یزید کو گالی بنا گئے، اس کی ہنسی یزید کو گالی بنا گئے. دیکھا یزیدیت کو مقابل جو دین کے، دیکھا یزیدیت کو مقابل جو دین کے، دیکھا یزیدیت کو مقابل جو دین کے، اس کا گلا علی کی ہے تلوار بن گیا. اچا بولو حیدری، تہاڈی زندگی ہوے بھائی جان لکھوار، بسم اللہ بسم اللہ. دیکھا یزیدیت کو مقابل جو دین کے، دیکھا یزیدیت کو مقابل جو دین کے، اس کا گلا علی کی ہے تلوار بن گیا، اس کا گلا علی کی ہے تلوار بن گیا، اس کا گلا علی کی ہے تلوار بن گیا. جھولی سے لے کے آئے تھے جس کو سخی حسین، جھولی سے لے کے آئے تھے جس کو سخی حسین، میدان میں وہ حیدر کرار بن گیا. عرش تک پہنچاؤ، جھولی سے
جس کو لائے تھے لے کے آئے تھے سخی حسین سبحان اللہ انتہائی توجہ چاہنا جھولے سے لے کے آئے تھے جس کو سخی حسین جھولے سے لے کے آئے تھے جس کو سخی حسین جھولے سے لے کے آئے تھے جس کو سخی حسین میدان میں وہ حیدر کرار بن گیا امام زمانہ دا واسطہ ہے میں ہاتھ جوڑی کھلوتا میں جڑی گل ہوں اگلی کرن لگا پتھر رکھ دیو میں امام زمانہ دی قسم پھٹ جائے اور علی علی کرے کیونکہ علی اصغر کربلا دا سب تو بڑا بہادر ہے آؤ میں دسا اس کیتا کیا ہے لیکن تیری نسیان نہ کھا میرے پاس رہن بابا جی بابا جی مرشد پاک بھائی جان بھائی جان میدان میں وہ حیدر کرار بن گیا میدان میں وہ حیدر کرار بن گیا اس نے رگوں کے زور سے مارا پلید کو اس نے رگوں کے زور سے مارا پلید کو اس نے دکھائی باپ کی جوتی یزید کو اونچا بولو عظمت للہ اچا نارا اچا نارا حیدری عظمت للہ جی کرا لکھوار میں لکھوار میں انتہائی توجہ چاہنا لکھوار بسم اللہ زندگی ہوئی ہمیشہ سلامت رہو ہمیشہ وستے رہو حسین دی عزت دار اماں ہمیشہ وستہ رہتی ہیں بھائی اس نے رگوں کے زور سے مارا پلید کو اس نے رگوں کے زور سے مارا پلید کو اس نے دکھائی باپ کی جوتی یزید کو اس نے دکھائی باپ کی جوتی یزید کو باپ دادا ولی یہ ولی ہے شکل اصغر میں بالکل علی ہے اچا بولو حیدری قرآن علی دا نا عرشا تک پہنچا حیدری لکھوار انتہائی توجہ چاہنا اس نے رگوں کے زور سے مارا پلید کو اس نے رگوں کے زور سے مارا پلید کو اس نے دکھائی باپ کی جوتی یزید کو اس نے دکھائی باپ کی جوتی یزید کو باپ دادا ولی یہ ولی ہے شکل اصغر میں بالکل علی ہے شکل اصغر میں بالکل علی ہے فکر لنگر کی کوئی نہیں ہے فکر لنگر کی کوئی نہیں ہے کیونکہ ضامن ہے اصغر حسین کا اونچا بولو فکر کر دینا فکر لنگر کی کوئی نہیں ہے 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 کیونکہ ضامن ہے اصغر حسین کا اے دشت کربلا میرے چند ایسے اشعار ہیں جنا بہت زیادہ مشہور ہوئے تے پذیرائی حاصل کی تھی ٹھیک ہے بسم اللہ آؤ آؤ بیٹھو اے دشت کربلا غور کرنے اے دشت
کربلا تیری کھدر زمین پر اے دشتے کربلا تیری کھدر زمین پر پیاسا تڑپ کے مر گیا ریشم حسین کا ذہن تیار کرو اے دشت کربلا تیری کھدر زمین پر پیاسا تڑپ کے مر گیا شم حسین کا. اچھا شری مولا دی قسم ہے میں انبیاء کی بات بھی شاید نہ مانتا, میں آپ خوددار ہوں شاعر ہوں, میں انبیاء کی بات بھی شاید نہ مانتا. اصغر شہید ہو کے خدا دے گیا مجھے, اصغر شہید ہو کے خدا دے گیا مجھے. اگلا شعر میرا نہیں, غالباً انڈیا کا کوئی شاعر ہے. حسین جے زندہ تھے اس میں وسطہ رکھن, جے مر گئے تھے قبر روشن ہوئے. ٹھیک ہے, حد کر دیتی اس بندے نے کہ جتنا دیا ہے خون محمد کے دین کو جتنا دیا ہے خون محمد کے دین کو اصغر نے ماں کا دودھ بھی اتنا نہیں پیا. بستے رہو کوٹ سلطان والے ہو جتوں جتوں آزادار آئے ہو. ہائے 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 ہائے, اصغر نے ماں کا دودھ بھی اتنا نہیں پیا. لوگ آ دے نا کہ چھوٹے جے بچے نو حسین لے گئے, ہن میں تیرے نال وعدہ کردا, جا پاک شبیر دے مظلوم حسین دے بہت چھوٹے مدہ خان دا تیرے نال وعدہ ہے. جنہ جھولیاں چ پتر نے خاص کر میریاں بھیناں میریاں ماماں میرے نوجوان بھرا جنہ دی مدت ہو گئی یہ شادی ہوئی ہے تے پتر نہیں. ٹھیک ہے, میں دعویٰ کرداں تے وعدہ کرداں میں باب الحوائج علی اصغر تو تینوں پتر لے کے دین لگا. ام اصغر اصغر دی عزت دار تے شریفہ ماں او آسی. ٹھیک ہے, پتہ نہیں کیڑا آزادار ہے جدے نال سجاد ہن بھی بیٹھا ہویا ہے. شاہ جی میرے لفظ نہیں, ایک بہت بڑے عالم دے لفظ ہیں, میں علماء تو سنے ہیں, پنجویں امام دا فرمان کہ ہر مجلس دے وچ میرا رات رومن والا بابا ضرور آدے. مولا کتھے باندھے, فرمایا میری جرت نہیں, فرمایا سارے مومنا تو پیچھے. مولا وارث ہو کے پیچھے, فرمایا جتنی دیر ساڈا ذاکر ساڈے فضائل پڑے وہ پیچھے باندھے. جدا مصائب شروع کر دینا میرا رت رومن والا بابا اگے آ کے مومن اچیاں کوکا مار کے رو دینا, ایک ایک مومن دے سامنے مکے تے ہاتھ لا کے آدے میں سجا تیرا ممنون آ. تے میرے اصغر نو تیر لگدا نہیں ڈٹھا, تیاری کردا تیاری کردا, تے میرے بھرا کو تیر لگدا نہیں ڈٹھا. آؤ تیاری کرو, یہ سمجھ کر لے گئے ہم راہ اصغر کو حسین, یہ سمجھ کر لے گئے ہم راہ اصغر کو حسین. کیا قید میں مادر سے یہ بچہ نہ پالا جائے گا, چلو تیرا نصیب ہے, میں کیوں تیرا نصیب رکھاں. ظلم یہ سمجھ کر لے گئے ہمراہ اصغر کو حسین, قید میں مادر سے یہ بچہ نہ پالا جائے گا. میں تقریباً دس
بارہ سال اس تو بھی زیادہ پہلے انجے بیٹھنے بیٹھے میں ایک شیر ہویا دماغ چایا امام گواہ میں آج بھی رونا میرا قلم بھی روندے کہ ہرمل سے رو کے ناطق کے قرآن نے کہا ہن ذہن چ رکھنا حسین قرآن ہرمل سے رو کے ناطق کے قرآن نے کہا او تجھے کیا ملا ہے سورہ کوثر کو مار کے کوشش کر یار کوشش کر یار کوشش کر یار کوئی تو تادب سن کرو بندا دیے او تجھے کیا ملا ہے کیا ملا ہے سورہ کوثر کو مار کے اور کون جانے تیر کھا کر اصغر بشیر نے کتنی طاقت صرف کی تھی مسکرانے کے لیے بس میں دو بہن پڑھ لیں میرا تیرے نال وعدہ ہے میں پہلے وعدہ کیتا نا جنہیں جھولیے چ پتر نہیں وہ پتر منگے جڑے تنگ دس دن لنگر منگے اے آپ باب الحوائج اے آپ عطا کر دے میں مظلوم شبیر دا مدعا خانہ میں تیرے نال وعدہ کر بیٹھا بس آؤ زیادہ نہیں شریعت ناراض نہیں ہونا چونکہ اس تو اگے نہ کوئی سن سکتا ہے تے نہ کوئی پڑھ سکتا ہے میں ایک وین پڑھ لگا کربلا دا سب تو وڈا بہادر بتول سین دی عزت دار نوح دا شیر خوار مجاہد چونکہ اصغر نے لڑائی کے قوانین بنائے جو سب سے بہادر ہو وہ آخیر میں آئے ایک کربلا دا سب تو وڈا بہادر ہے بسم اللہ کراں اے کربلا دا سب تو وڈا بہادر ہے میں گل کوئی لمبی اج نہیں کرنی صرف چاہے پاک بی بی دی پاک نوح نے اس طرح لکھا ہے میڈم خیمے گئی ایک کپڑا پھاڑے پھاڑ کے نکی جی تلوار بنائی ہے شوق ہوندا نا ماما نو معصوم قمر دے نال بننی وت کپڑا پھاڑے چھوٹی جی ڈھال بنائی او نال لٹکائی ہے اپنے مجاہد نو تیار کیتا ہے اپنے فوجی نو تیار کیتا ہے ہائے ہائے تیار کر کے نا انجے ہتھاں تے چائے ہن ہر اکتے واجب ہے ایک وار میڈو دیکھے پتر دے سکے لب چومن فرشتہ سیرت خاتون نے فرشتیاں نو آداب سکھاون والی مستور نے ہائے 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 او بی بی جس تے سامنے مریم سر جھکیندی ہے عیسیٰ دی ماں سر جھکیندی ہے اس کرینے دے نال چم کے اصغر میں لکھنا میں تیری ماں ہاں اصغر ماں تیرے نال ایک گل کرنا چاہندی ہے اصغر ماں دی کف بیگانی آئی کسے ماں دا پتر ہے 18 سالاں دا کسے ماں دا پتر ہے 13 سالاں دا کوئی ہے 9 سال دا ہن امام زمانہ میں اجازت دے سو سرکار کوئی ہے 9 سال دا ٹھیک ہے لڑ دے رہن پتر جوان ہو دن امید جوان ہوندی ہے حسرت جوان ہوندی ہے تو میرے واسطے 6 مہینے دا نہیں کریل جوان ہے میں ماں ہاں نا میں بھی تا انہاں وچ رہنا ہے نا شاہ جی جد آکھے نے میں انہاں وچ رہنا ہے اوکھیا ہو کے تالو دے نال چپٹی ہوئی زبان چھڑوائی ہے سر ہن میں لو دیکھے چھڑوا کے نا خشک زبان سکے لباں تے پھیر کے قرآنی نگاہاں دے نال
ماں تو کیا اما گھبرا نہیں بھامے اصغرا ہاں علی ہائے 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 بھامے اصغرا شاباش میرا لائق بچڑا انجے چائے چاک تر پہ میں وہن پڑے لگا جنہ وہنا تے موہرا لگیاں ہوئیاں سردار اے میرا اصغر ہے حسین چاہ کے سینے نہ لا لے حسین سینے نہ لائے نا دو چار قدم حسین ٹورن من پڑ لگا دو چار قدم پتر نو چاہ کے اپنی سورہ کوثر نو چاہ کے قرآن سینے نہ لا کے دو چار قدم چاہے نا امراؤل قیس دی دھی سامنے آ گئی ہاتھ جوڑ کے آ دیے بادشاہ پاک شبیر واقعی والدین ماں پیو چھوٹیا پتر نو سینے نہ لین دے لیکن میں ماں ہاں نا اج جی میرا دل ہدے اوے چاؤ ہائے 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 رباب کی میں چاواں جب آ کے نا کی میں چاواں حقل مار کے آ دیے جی میں سیانیا ماما جی میں سیانیا ماما میری سہر آ کے جی میں سیانیا ماما نکے بالا پوچھے دیا معافی دیوائے جی میں سیانیا ماما نکے بالا پوچھے دیا کی میں اے اینج چاؤ یا سیدا ان چاؤ اصغر دا سینہ تواڑے سینے نال اصغر دی گردن تواڑے موڑے تھے ایمیں کیوں چاواں اصغر دی ماں ایمیں کیوں چاواں آدھی اے میں ماں ہاں نا اے پتو رے اے میری زندگی دا اساسا تو سا دیکھنا میڈو تو سا انجے چایا ہو سی نا تو سا چاہ کے ترسو میں قرآن چاہ کے در خیم آتے کھڑ سا تو آڈا مو ہو سی میدان دو اصغر دا مو ہو سی ماں دو تو سا ٹر دے رہا سو میں ہی دا مو دے دی رہا سا شریفو میں نو تواڑی عزت دی قسم ہے مولا حسین دا واسطے ہن میں لکھا ہے تواڑی عزت دی قسم ہے ایویں چاہ کے حسین چار پنج قدم چائن چار سال دی معصوما ڈٹھے وس کوئی نہیں چلیا نکے نکے ہاتھ لا کے آدھی اصغر حوالے اللہ دے اصغر بہن ڈالی مجبور ہے اصغر چاچا ٹر گئے چاچا عباس لہ گئے اج میرے کول پانی ہو گیا میں تینو پانی پلواں ہاں جڑا بندہ ہن تک نہیں رو سکیا وقت مدینے در منہ کر کے حقل مار کے دی او ستا سالاں دی بڈھڑی چنگی رہ گئی ہے او بھی چھوڑا کٹنا سوکھ ہے بھرا ٹورنے ڈاڑھے اوکھے شریفوں میں نے مولا دی قسم ہے آؤ اجازت لیں گے میں ایک بند پڑا آؤ تیاری کرو اس وقت مچھا مکوینیاں تیاری کرو پھیلاؤ جھولیاں پردادار میری بھیڑا جڑیاں خواہ رکھ دیا جو پتر ملن او میرے نوجوان بھیڑا جنہاں دے گھر پتر نہیں ماتمی نہیں ڈاکٹر صاحب جڑی دعا پوری نہیں ہوندی اپنے پتر واسطے میرے سردار واسطے ہن رون دیا کھنال اچیاں کوکا مار کے ہر بندہ اپنی آپ دعا منگ لے آؤ میں وین پڑا خیام دے اہلے او پیو اصغر دا کچھ بیٹھے کبار تیار پتر گری بد سمار جا بیٹھا ہنجو وادے بسم اللہ بسم اللہ جی بسم اللہ بڑے سما میں تینوں ایمان زمانہ دا واسطہ لینا امام موجود ہے جنا میرے دیکھو جی جی بسم اللہ بڑے سما سچاؤ بیٹھا ہنجو جنہیں ماتم کرنا ہو نہ بول شرم آ دے شرم کر دو تم شرم آ دے Yeah, that's it.
ایسے لوگ کرنا سکھ جائے. بسم اللہ میں پڑھ دینا جی کرا خیام دے ڈاکٹر صاحب اے موج جائے اے تا بزرگ نن پتا ہے اچھا یہ منزل آنی ہے. بسم اللہ بسم اللہ بٹھا لو بے ہوش ہو جا سی. بسم اللہ اے نکا جمال ویکھو اے نکے نکے بال اے چھوٹے چھوٹے بال ویکھو اے بال ویکھو اے بے وس ہو گئے خیام دے اوہ لے پیو اصغر دا کتی بیٹھا ہے کبار تیار بسم اللہ نہ منت کرے نا ڈاکٹر صاحب اجازت ہے سید اجازت ہے کوئی میری بہن تے کوئی ماں ہے تے کوئی میری دھی ہے ہن ہن جڑی میری دھی آئی ہیں پھر آستے میرا یقین اصغر دی ماں آ گئی ہے اصغر دی ماں کسے ماں بہن دی جھولی چ نکا جا پتر ہوے باہر کا چھوڑو تے بال لڈو تے نہیں پلاونا اصغر دی ماں مجلس دے وچ آ کے ایجے جھولی بڑے دی ہے تے جس ماں بہن پتر چایا ہوے کول جا کے آ دی ہے مائی لال مینو دے اے ماتا لال لال کھلا اے علی اصغر دے چولے او یار آکھو چا اصغر دی ماں تیرے پتر دے چولے تا خون دے نال بھر گئے اسا تیرے لال چولا پیڑ میں بن پڑدا خیام دے اوہ لے پیو اصغر دا اصغر دی ماں رو رو کے آ دیے میں تا رل کے جھولا ہلایا بھی کوئی نہیں اصغر دی ماں رو رو کے آ دیا تیرا جھولا جھلاوا اللہ دی قسم ہے خالی جھولا جھلے نہیں آئی. بسم اللہ اے مومن کھیر چا کے آیا ہے دودھ چا کے آیا ہے آدھا اجاز حسین کربلا وچ تسا رہ گئے آنکھو چا اصغر دی ماں اسا تے کو کھیر لے وڑایا اپنے پتی. اللہ اکبر میں بن پڑ دینا خیام دے اوہ لے پیو اصغر دا آخن دا مقصد اے گھینا مندا
کہ ہر ماں دی حسرت ہوندی ہے پتر جوان ہوئے تے میرا پتر سیر پاوے چاہ کے آیا ہے اصغر دی ماں نو آکھو کربلا وچ تکوس گئی تیری دل دی دل چ رہ گئی اساں تیرے پتر دے سامان گھل گانا بھی لے آیا تے جڑا جھولا لے کے آیا مینوں یقین آئی بیٹھی ہے تے ویکھ لے کے آ دیو سی جے کربلا ہوئے نا اللہ بھاوے وستے رہو میں ایک بند ضرور پڑھنے میں ایک بند پڑھنا چاہنا ہوں سن 96 دے وچ ڈاکٹر صاحب میں پہلی واری مولا دا ملنگ زیارت تے گیا قبر حسین تے اس ویلے تا اچا رومن نہ ہنڈیں دے امام دا خاص خدا میں جدا نام ہے سید حیدر او چابی بردار ہے او تواڈے اس نوکر تے بہت مہربان میں گیا تا ہو گیا انہاں دے آرڈر نال 55 منٹ میں باب الحوائج علی اصغر دے روزے دی جالی چا ہاتھ پا کے میں علی اصغر دی شہادت پڑھی پاک موجود ہیں انجہا جی میں قیامت آ گئی ہے سوار تکرا مرے دے آئین بے ہوش ہو گئے جڑا میں بند پڑھ لگا اس بند تے میں تیرے نال وعدہ کیتا ہے اسے بند دے اوتے روندی اکھ نال اچھی کوک مار کے جو منگ رہے مگ لوے نہ پوری ہوگے میں تیرے کو لاندا رہنا میرے گربان چ ہاتھ پا لوی پوری کیوے نہ ہوئے میں نو مولا دی قسم ہے اوہا بند پڑھدا بابا جی مجلس ختم ہوئی شاہ جی مجلس ختم ہوئی زوار میرے گل لگ گئے میں نو آدن اجاز جنوی آج تو لائے کے جنت تک گواہا ایسا اکھی نال دٹھائے تو اے بند پڑھدا رہے حسین دی قبر حل دی رہی ہے یا سیداں یا سیداں اسا آپ ڈٹھے غریب دی قبر ہل دی رہی ہے آؤ تیاری کرو جنہ اٹھ کے ماتم کرنا ہے تے امام نو راضی کرنا ہے چونکہ آپ روندا بیٹھا ہے تو تا پانی پیا رونا ہے میرا وارث رت روندا بیٹھا ہے بھائی جا جی روین میں پر لگا میں مولا دی قسم ہے اوہا وین پر دا اللہ اکبر حسین چاہیے دن انج اس طریقے دے نال ان حرامیاں ڈٹھے حسن لگ پے آدن قرآن میرا لئی آندا ہے آکھو چا بے شمار لعنت انہاں تے کہ لئی نہیں دیندی ہو دی مجلس لعنت کیتا کرو انہاں تے لعنت ہوے ابن سعد کتا ہس ہس کے گھوڑا دوڑاون لگ پیا ہے کہ گھوڑا دوڑا دوڑا کے آواز دے کیا دا اینگی ایک وی نی مننی کربل وچ آ اللہ اکبر او جوان حوصلہ او جوان حوصلے مینو دیکھو او بھینوں نصیب ہوئے یار اس نے پکڑ کے بٹھا لو پکڑ لو اے جو میں بس ہو گیا کیوں نہیں پکڑ دے میرا مقصد یہ نہیں ہوتا پکڑ لو اس کے ہاتھ پکڑ لو اس کے ہاتھ پکڑ لو ہن مینو دیکھو ہن جس اس کے ماتم کے آدم حکم اللہ ہے قرآن نہیں ہن مجبوری کا ایک گل کے لیے آ گئے کو خطرہ بھیڑ دی چادر میرا لال تو ہاتھ نہ جوڑ آئی کو خطرے بھیڑ دی چادر دے وہ ڈر گیا سا
سبھیرا واتا اصغر دی اما کرم نوازی کرے ماں پیو نی نصیب ہوئے اے علی اصغر دے جھولے بنا کے آئے میاں میرا بچہ خوش نصیب ہے تیری ماں جھولا بنا کے لے آئیے تے تینو جھولے چ پا کے جھولے دی اوسی اصغر دی ماں خالی جھولا جھلا کے آ دیے میرا لال ٹر گئے ایک بین تیر لگے ماں تے بھین تیر لگے ماں تے بھین حسین تیر چھکے سٹے آسمان دے پاسے کر کے راضی ہیں تیرا دین بچ گئے سید مڈڑے میں تیرا بڑھڑا پیوا جی دار خیمہ تے ماں کھڑی آئی تبھیل قرآن چاک کھڑی آئی اے پوچھو ماما تو جیڑا بال بول نہیں سکدا ماں دی نگاہ دی زبان سمجھ دیے او کتا سوے ماں نو پتہ لگ دے ایندے گل نا ہن زخمی گردن پھیریس ماں دو ڈٹھاس تھوڑا جا لڑ ہٹا کے جی میں ریزی کھڑی آئی نا ماں نے پتر نال گل کری کیتی ہے رو کے گل کری آدھی ماں دی بدل چاہی رے جارا گوند حوالے ماں دی بدل ماں نے عجیب گل کیتی ہے ماں نے عجیب گل کیتی ہے پتر دے کے رو کے آدھی یا ویک گدینا سرخ پسینہ تو برداشت نہیں کر سکتا تو برداشت نہیں کر جی بسم اللہ گل کے لابی یا بے